جهڏو ڊگهڙي تعلقن تي مشتمل پي ايس 48 تي اڳوڻي peoples party M P A Mir Tariq Talpur سميت 12 اميدوارن نامزدگي فارم جمع ڪرائي ڇڏيا. R O officer Jhuddo Ghulam Shabbir Jaskani جي آفيس ۾ پيپلز پارٽي اميدوار Mir Tariq Khan Talpur G D A جي پليٽ فارم تان اڳوڻي وڏي وزير ارباب غلام رحيم جي پٽ ارباب عنايت الله به پنهنجو نامزدگي فارم جمع ڪرائي ڇڏيو. جماعت اسلامي جي اميدوار محمد طاهر، پي ٽي آء جي اميدوار رخسانه علي شير قائمخاني، مير شارق ٽالپور، مير شهداد خان ٽالپور، اقبال غوري، نعمان قائمخاني سميت 12 اميدوارن پنهنجا نامزدگي فارم جمع ڪرايا آهن. سابق M P A Mir Tariq Talpur پنهنجي ڊگهڙي واري بنگلي کان اڳوڻي M N A Mir Munawar Talpur سان گڏ سون گاڏين جي قافلي سان نامزدگي فارم جمع ڪرائڻ جهڏو پهتو. ڊگهڙي، ٽنڊو جان محمد، جهڏو ۾ پيپلز پارٽي اڳواڻن پاران مختلف هنڌن تي استقباليه ڪئمپون پڻ قائم ڪيون ويون، جتي مير طارق ٽالپور تي ٽالپور جي پهچڻ تي مٿس گلن جي ورکا ڪئي وئي. Waseem Yousuf Rahmoon, daily Ibrat news, Jhuddo.